السلام علیکم۔ وعلیکم السلام۔ نوشاد، داسہ مرے باس ئنا طبیعت؟ اے مسکین داسہ تینا نت تیا چرینگ کپرہ۔ انت؟ آئے بے وس داسہ مچا زندگی کہ معذور مس گڑا؟ جی ہاں۔ تو داسہ تو میڈیکل سائنس بھاز ترقی کرینے۔ داسہ تو بیرہ نت آ معذوری ہچو معذوری اس اف۔ نما ہیت صحیح ءِ، لیکن اماں اونا مخ ٹی دنو انت اس لگانے کہ مطلب دا وڑ ڈیمیج مسنے کہ ڈاکٹر آپریشن ہم کرے، اوڑان باوجود داسہ اونا ہچو ٹریٹمنٹ اس افک۔ اللہ۔ کنا مار، اودے چنا منا ارے افک؟ ارے تا اماں۔ اللہ، گڑا دا چنا تا تا انت مروئے، دے سنبھالوئے تہ؟ بس گڑاس ایج فیکٹر ہم مریک۔ دا عمر ٹی کہ اماں او سون مرے اٹ، اونا ریکوری بھاز زیادہ مشکل ءِ۔ بس اللہ امان ایتے، پاپسہ جان ارے جہان ارے۔ جوان انگا جان جوڑی مرے، ہمو زند ہم زیبا ءِ۔ ایہن ہم زند اتون دنیا نا ہزار آ جنجال آک تفوکو۔ نن انت کننگ کینہ کنا چنا، نن نم اسہ دعا کننگ کینہ مسلمان کے، اللہ جوڑ کے تہ۔ ہلبو دا ہیت آتے، است ہسون مریک۔ کنا مار نی دم درینگانس، مون دو کر ارغ آ سے باسفوہ۔ جی نا اماں، نم کنبو ارغ کنپر۔ او کنا چنا نی تینا است ءِ ہلپہ۔ بس بر تہ خدا غا، اللہ کل ءِ جوان کیک۔ ہندن لگک دنکہ قسمت نا ساتھ تننگ ٹی if. زندگی نا ہر قدم کنے تینا گناہ نا احساس تننگ۔ اینو ولدا، ولدا کنے تینا بے بسی نا بھاز احساس مننگ، بھاز زیادہ۔ نوشاد، اینو آن مست ای داخہ پریشان خنتنٹ۔ ہو، اینو اسہ وار ولدا ای بھاز زیادہ پریشان اٹ۔ نوشاد، اینو اماں پاریکہ۔ نور جان، پلیز۔ آخر انت ہیت اسے؟ کنے تو پا۔ نی فریش مہ، نے کہ ارغ اتیو۔ ارغ کنپرہ ای۔ دا نمے خیال کروئی مریک کہ داکان پد مراد صاحب ہچو وخت اس تینا نت تیا ہننگ کپرو۔ داکان پد مراد صاحب ہچو وخت اس تینا نت تیا ہننگ کپرو۔ مسڑ، ہوش سے نا سنبھال کر۔ انت مس مامی؟ بھاز مخنگ ٹی اس نا؟ ہندا نا مخنگ کل بدل مرور اوغنگ ٹی۔ او۔ اچھا۔ قربان مریو نے کہ۔ آخا است آن کنا ہنا۔ قربان مریو تین کہ۔ بھاز بڑز حال کننگ ٹی اس۔ ہندا نا برکار کروک۔ اماں۔ سر، گڑاس دے اس لگک، انشاءاللہ کاریم بالکل تیار ءِ۔ اللہ کرے او نا دعاک مسر، انشاءاللہ کاریم بھاز زو مریک۔ کنا چنا، کنا دعاک نما رند اٹی ءِ۔ کنا مار راست ارفس تو است کنا خواپک، ولے مجبور اٹ، کنے ہم ہیت ءِ مون آ دروئی ءِ۔ نے پہہ کننگ اٹی اٹ کہ نی تینے ٹی فیصلہ نا طاقت ءِ ودی کرک۔ انتئے کہ کنا مار زند اٹی ہندنو وخت بریک بندغ آ، گڑاس است خواپک ہم، گڑاس مجبوری اٹ فیصلہ کروئی مریک زند اٹی۔ بے شک۔ بس نی دعا کر اماں۔ انشاءاللہ اللہ کل ءِ جوان کیک۔ لمہ نا دعاک یکا چنا تا رند اٹ مریرہ۔ اللہ نمے خوش کے۔ بے شک۔ List for the final approval of the authority being done. ہاں، عرفان صاحب، مچہ بریس کنے۔ جی سر۔ دا صدر ہراڑے کہ خننگپک؟ سر، مراد صاحب نا اراغا ہناسس، گڑاس لیٹر سگنیچر کننگ کہ دریسس۔ ہراتم ہنا؟ سر، داسہ زرس مریک۔ گاڈ۔ اوکے، نم ہنبو۔ اوکے سر۔ بھابھی، کم سے کم کنے تو پا، انت ہیت اسے؟ تو خورہ غا متین تہٹی کننگ ٹی اس۔ ہچ اف نور جان، بس ہندن مچہ است کنا بڈینگ۔ است نے بڈینگک؟ است نے انتئے بڈینگک؟ دانا مطلب ءِ کہ ہیت اسے نا ہیت اس تو ضرور ارے۔ بلا وجہ تو است بڈینگپک۔ ایہن بھی دا ارانا بندغ آتے سمجھنگ بھاز مشکل ءِ۔ دا کل مکار اور منافق ءُ۔ مون ٹی پین ءُ، بج ٹی پین ءُ۔ دا نی امر پاننگ کیسہ؟ امر پاننگ کپرہ بھابھی، راستو ہیت اسے۔ ہرا ٹائم نی اوفتا مون ٹی کاسہ جی بسم اللہ و شیف بڑزا بھابھی بھابھی، نی کہ بجی مرسہ نا خلاف آ دنیا نا ہیت آتے شروع کیرہ۔ اسہ پین ہیت اس بھابھی، ننا براہوئی نا وساہت آنبار کہ پائے تیز کاسہ پائے لائخ ءِ، آستے کاسہ پائے نابود ءِ۔ نابود انگا بندغ آتے دا دنیا ٹی ہر کس لغت تے گدرینگک۔ تینٹی ہمو گڑا ءِ پیدا کر کہ نے آن کل خلیر۔ حسن، نی امر اس؟ جوان، نم جوان ارے؟ ہاں، کاریم اس اسکہ؟ ہاؤ، نوشاد بھائی پہ the file sign کیرے۔ پین اس ارے؟ تلبو۔ Thank you. Pain اراٹی کل جوان؟ ہاؤ، کل جوان۔ تاتہ جوان اسکہ؟ ہاؤ، جوان اس۔ پین چا کنیسہ؟ نہ، چا کنپرہ۔ اسد، ارا والا تے کنا سلام پاس۔ وعلیکم السلام۔ ایلم امر اس؟ جوان اٹ کنا ایڑ، الحمدللہ۔ نی امر اس؟ ای بالکل ٹھیک اٹ۔ نن بسنن۔ انت؟ ہرا وخت آ؟ سرپرائز تسٹ نے۔ نن استو بسن۔ خیر۔ دا پا کہ ہرا وخت اسکان بریسہ نی؟ او ای سہب اتون بریوہ۔ جی سہب اتون۔ گڑا واپسی ٹی رضا کنے ہرفک۔ خود اذیتی ءِ دا بھائی جان، بلکہ دادے خودکشی پا۔ ناصرہ آپی آخر انتئے دن کننگ اٹی ءِ؟ ہراتم کہ کنے خبر تمانہ، ای ہم ہندن تڑپائنگاٹ۔ بالکل ہندن سوچاٹہ دنکہ نی سوچنگس۔ ولدا آہستہ آہستہ کنے کل ہیت آتا خبر تما۔ دیچہ امرو حالات تیٹی او مراد صاحب تو برام کننگ نا فیصلہ ءِ کرے۔ اونا باوہ نا مرک آن پد او بالکل تنیا سلیس۔ او ننا معاشرہ ٹی اسہ تنیا نیاڑی کے تنیا زندگی گدارفنگ اخہ پریشانی نا باعث ءِ، دا ہیت ءِ نی پہہ مفیسہ۔ بلکہ دونو نیاڑی سے کہ تو دا اسہ الزام، اسہ بہتان او بلکہ کرینگ اس جوڑ مریک۔ خودکشی، خودکشی تو اسہ کمزور ءُ بندغ اس کیک، اسہ بزدل ءُ بندغ اس کیک۔ بزدل اف او تو بھاز دلیرو نیاڑی سے، بھاز دلیرو۔ ہر گڑا ءِ او تینٹ سگنگ۔ ای اینو اسکان اونا خن تیٹی ہچو پریشانی، ہچو سوال اس خنتوٹ۔ او نے خبر ءِ دا کل ئنا ذمہ دار ای اٹ، ای۔ لہذا برائے مہربانی اینو آن پد نی اودے ہچو الزام اس تفیس۔ I am sorry بھائی جان۔ ناصرہ، نی تینا دا ضد ءِ الے، ای علاج کے پیشن ہنپرہ۔ آخر انت گڑا نا کمی ءِ؟ اللہ نا شکر ءِ، ہر گڑا ارے تو ننا، ہر علاج ءِ افورڈ کننگ کینہ۔ نہ ناصرہ، نہ۔ ڈاکٹر پارینے انگلینڈ نا ڈاکٹر نما علاج ءِ کیک، نم جوان مریرے۔ ناصرہ، کنے سما ءِ، کنے جوان سما ءِ کہ ہچ مفک۔ آخر انت مسئلہ سے؟ ناصرہ، ای نے مالو بھاز تکلیف تسنٹ۔ ای نا مونا شرمندہ اٹ کہ۔ نم وا نا ہیت آتے سوچنگ شروع کریرے۔ نما ہندا ہیت آک کنا است ءِ مونجا کیرہ۔ آخر انت انت تتنرے نم کنے؟ ارا، عزت، دولت، سہارا۔ ناصرہ، انت اس کہ پاروئی ءِ نے پا۔ ای پیشن علاج کے ہنپرہ اور دا پیسہ غاتے خامخواہ ضائع کپرہ۔ دا پیسہ غاک آخر ہرادے کاریم بریرہ ننے؟ نم جوان مریرے، ننے دولت نا ضرورت افک۔ ناصرہ، نی اسل پہہ مفیسہ ہیت آتے کنا۔ پہہ تو نم مفیرے۔ خیر، ای نم کہ جوس ہتیوہ۔ جوان ءِ نا دا؟ ایان، نادیہ، نمے معلوم ءِ؟ ہرا وخت ای چنک اسٹہ تو ای تینا ارا دتک نا برام ءِ کریٹ۔ ولان بھاز مزہ بس، بھاز بھاز۔ و نیتون تو داسہ نا ارا ٹی ٹول افس؟ داسہ افس۔ اسٹ کنتون ءِ، اسٹ کنا فرینڈ تون ءِ۔ ای بھاز بھاز ہوغاٹ۔ ولدا کنا فرینڈ پارے کہ اسہ دتک ءِ نی تخ، اسٹ ای تخوہ۔ ہڑنگ ٹی اس داسہ۔ اخہ بے فکرے۔ مامی نی چپ کرک۔ داسہ منہ دے ٹی دانا مخنگ ای داڑان کشیوہ۔ قربان مریو نے کہ۔ کنے تو دانا مخنگ ہم زہر لگرہ۔ ہمو دے نا انتظار ٹی it کہ دانا لمہ نا است دانا با آن پیش تمے۔ گڑا کنا است پدین مروئے کہ دانا لمہ بے عزتی آن اونا خنک ننا مونا شیف مریر۔ بھاز زو مرور، انتئے کہ دانا اسہ ہندنو گڑاس کنا دوٹی ءِ کہ گودی نا کل خوشیک ختم مرور۔ قربان مریو نے کہ دا ٹماٹر تے زو شاغ۔ اے مامی، اخہ بھاز ٹماٹر کاٹ کریس نی تو۔ شاتہ۔ خار اٹی داخہ بھاز مسر۔ نے گڑاس ایتر کننگ کے؟ یا کننگ؟ زار ایتے کنے کننگ کے۔ کنے اے زار لگنگ اٹی ءِ۔ اوفو۔ خان نے کہ ای نے پورا اراٹی پٹنگ it it. او نی داڑے سلوک اس۔ او داسکان نی تیار ہم متنس۔ رزاق، نم ہنبو، نما آفس نا کاریم۔ انت مطلب؟ ای ہنپرہ۔ اوفو، نی تو پاریسہ کہ ای ہمیڑے مریوہ۔ آخر رزاق، ای ہنپرہ۔ انتئے؟ ہیت میت اس مسنے انت؟ آخر رزاق، کنا طبیعت مچہ جوان اف۔ کمال کیسہ۔ طبیعت نا ٹھیک اف تو گڑا کمرہ ٹی آرام کرک، نی داڑے انت کننگ اٹی اس؟ اوکے۔ تو داسہ آرام کرک۔ دے کہ ویٹ کننگ اٹ۔ شمیم، نا تو واقعی طبیعت کنے جوان لگنگ اٹی اف۔ کان داسہ نے ڈاکٹر نشان ترفیوہ۔ ڈاکٹر نا ضرورت اف۔ جوان مریوہ، مچے آرام کیوہ، جوان مریوہ۔ تو گڑا ضرور آرام کیس۔ او۔ او بس داسیکا آفس آ، بس کاریم خلاص کریس، داسہ آرام کیس۔ جوان۔ بابا، تو گڑا بکان بابا۔ ای نے پاریٹ کنا مار نی ہن، ای کاریم آن فارغ مریو بریوہ۔ بابا، اماں نا طبیعت بھاز خراب ءِ بابا۔ ای بسنٹ نے دننگ کہ بابا، نے کن تو بروئی ءِ بابا۔ امجد، انتئے ضد کننگ اٹی اس کنا مار؟ ای ڈاکٹر ءِ فون کرینٹ، او بریک چیک اپ کیک تی۔ بابا، امان زیادہ ءِ۔ نے تینا کاریم جوان لگانے۔ بابا، اماں نا طبیعت بھاز خراب ءِ۔ ڈاکٹر تیان زیادہ اودے نا ضرورت ءِ۔ صرف اسہ وار بابا، صرف اسہ وار بر، پدا واپس برک۔ ہنپیسہ ای داخہ بزی it, انتئے خام خواہ نا ضد کننگ اٹی اس؟ ای نے پاریٹ، کاریم آن فارغ مریوہ، بریوہ۔ اگہ نی ضد کننگ اس تو نا مرضی، ای زبردستی نے دننگ کپرہ۔ ولے بابا، کنا اسہ ہیت اس تینے یات اٹ تخس۔ اگر اماں ءِ گڑاس مس تو ای نے کبھی معاف کپروٹ۔ اے نوشاد، خیر ءِ، اینو نم داخہ مالو بسرے؟ آفس اٹی دنو خاصو کاریم اس الو، ای پاریٹ اراٹی مچہ ریسٹ کیو۔ راست پاسہ، منہ دے نی کاریم ٹی بھاز دم درینگانس، واقعی نے آرام نا ضرورت ءِ۔ نوشاد، کافی یا چائے؟ چائے ایت کنے۔ اوکے۔ اسد، جوان مس نی نوشاد بھائی تو زو بسس۔ نے پاریسٹ نا مارکیٹ آ کان۔ نے گند لگا اور خدا نا پن اٹ داسکان نا رند الے، ای بھاز دم درینگانٹ۔ اسد، پلیز۔ اگہ ای بتوٹہ تو نی امر کریسہ؟ گڑا تو مجبوری ئسکہ۔ تو بس داسہ ہم مجبور۔ بھائی، نما پرابلم انت اسے؟ گڑاس کنے ہم پابو۔ بھائی ہرتے، پشی امر کنا کسر آ تولوک ئس اور داسہ ای بسٹ اودے گند لگا۔ چلو، ای پشی سہی، جوان مس، نی تینٹ پہہ مسس۔ اگہ ای نے حال پاریٹہ تو مائک۔ داسہ ای ہم نے جوان دریٹ۔ اسد، پلیز۔ ہرانگ ہنوئی ءِ، انتکہ ہنوئی ءِ؟ بھائی جان، کنے مارکیٹ آ ہنوئی ءِ۔ تینا فرینڈ کہ گفٹ اس ہلیوہ۔ تینا فرینڈ ءِ داخہ کاٹم آ لگفپہ، داسہ بس ایتے سال آ گفٹ اس ایتہ تے۔ سال آ گفٹ ایتہ۔ نیکسٹ ایئر اونا برام ءِ، شفٹ مریک دبئی آ۔ Now, come on, please. نے ہنوئی ءِ بازار آ؟ کان ای ایتیو نے۔ خنس، دن مریرہ ایلم۔ نی ایلم اسے اس، کنجوس۔ بھائی جان، ای تینا پرس ءِ ایتیو۔ ہچ ضرورت افک۔ ارے کنتو پیسہ۔ نوشاد، نی دم درینگانس، نے آرام نا ضرورت ءِ۔ نو پرابلم، ہچ مسئلہ اف۔ کان۔ ہاں سمرین۔ جی۔ نم ہرے کیرے یا زو بریرے؟ آخا بھابھی، زو برینہ۔ نی چائے کنپیسہ؟ واپسی ٹی ولدا کنینہ۔ نوشاد، تو گڑا ای ہم بریو ای تو نما، ای داڑے انت کیوہ؟ As you wish. Okay. کانبو۔ اسد، چائے تے کنیس۔ احسان اس کریس کنے آ۔ جی اماں۔ ماشاءاللہ، دا بھاز بھاز جوانو چادر اسے، دادے ہراکا پٹاس خناس؟ جی او اماں، کنے ہم دا چادر جوان لگا، ہندا خاطران نے کہ ہلکٹ ایسٹ تہ۔ کنا مار، اللہ زندگی ایتے نے۔ نا ایہن اسہ شوق اس مسنے، ہراڑے جوانو گڑاس خناس بس کنکہ ہرفسا تیسہ۔ اماں، نے سما ءِ کہ ہرا وخت آن نے چادر بینوک مریک تو نی کنے بھاز جوان لگسہ اماں۔ شمی۔ جی اماں۔ رزاق جان امرو جوانو چادر اس ایسنے کنکہ۔ بھاز جوان اماں، زبردست۔ دا تو بھاز جوان ءِ۔ شمی، نے دوست بریک؟ بھاز جوان ءِ اماں، زبردست۔ کنا مسڑ دا چادر ءِ تینکہ تخ۔ نہ نہ اماں، داد نے کہ ایسنٹ۔ کنا مار، قربان نا مریو، کنتون ہنداخہ بڈ اس وڑ وڑ ئنا چادر اریر۔ اندا شمیم ءِ دوست بسنے، ہرفے تہ اوڑتو جوان ہم خننگک۔ داسہ دا پیہن آ پٹ آتے تو پیر انگا بندغ ءِ، دا داسہ کشیدہی آ چادر۔ نہ نہ اماں، اوڑکن پین اس ہتیوہ انشاءاللہ۔ دادے نے کہ ایسنٹ، دادے نی تخ۔ رزاق جان، کنا ساہ، انت فرق تمک؟ او بینے تہ یا ای بینو تہ؟ بس اماں، فرق تمک، داد نے کہ ایسنٹ۔ کنے ضرورت اف اماں، نی تخ دا شال ءِ۔ شمیم؟ انت اسے اماں، داخس مہر آن نے کن ایسنے، نی تخ دا شال ءِ۔ ہیت امر اسٹ مس؟ نی منو دانا ہیت آتے، گڑا نے ہم تو منفوئی ءِ تینا ہیت آتے داڑان۔ شمیم، دا انت بدتمیزی اسے؟ شمیم، نی ہوش اٹ تو اریس؟ ہو، ای پورا ہوش حواس اٹی اٹ۔ نی اماں تون بدتمیزی کرینس؟ بدتمیزی؟ ای تو تیسے ہیت اس پہہ کریٹ۔ ہچ پہہ مننگ اٹی افٹ کہ نے انت مسنے او، نی انت اس خواسہ؟ نم انت خوارے؟ ہاں؟ نم انت خوارے؟ نم انتے کنے پاپیرے؟ انتے کنے پاپیرے کہ ای نی گنوک مسنس، گنوک۔ نمے اسہ بہانہ اس تو جوڑ کروئی ءِ۔ تو ہندا سہی کہ ای گنوک مسنٹ۔ صرف ہندا ہیت آ کہ ای اوڑکن چنکو گڑاس ایسٹ، نی ہندادے بھلو غم اس جوڑ کریس۔ او لمہ ءِ کنا، لمہ ءِ کنا او۔ جوان جوان، کنے خبر الو کہ ہیت انتے۔ لمہ ءِ کنا۔ لمہ۔ دا لمہ مننگ کپک۔ خل ئنا است ءِ دانا، خل ئنا۔ ناصرہ، او ناصرہ۔ جی۔ لگک کہ نے منہ دے اس دفتر آ ہنوئی تمک۔ انتئے؟ دبئی آن پارٹی اس بسنے، اوفتیتون ڈیل کروئی ءِ۔ نے سما ءِ ای تو ہننگ کپرہ۔ ولے نم داڑے تنیا۔ کنا فکر ءِ کپہ، اللہ کل ءِ جوان کے۔ اوکے۔ ناصرہ، اسہ ہیت اس پاو نے۔ اگہ نا دا ہڑتوم آک تاتہ نا مار متوسہ، خدا چائے کنا دفتر نا انت حال مسکہ۔ دا ہڑتوم آک ایلم بھاز ایماندار و محنتی ءُ۔ نہ لالچ نہ ہچو غرض اس۔ ای اوفتا ہم منت وار it, اوڑان زیات نا منت وار it. اوفو، نم وا نا الٹا سیدھا غا ہیت آتے سوچنگ ءِ شروع کریرے۔ نما خدمت ءِ کننگ، دا ارانا خدمت ءِ کننگ، او آفس نا کاریم ءِ کننگ کنا فرض ءِ۔ نم فکر کپبو، ای کل ءِ جوانیکا سنبھالیوہ۔ بھابھی، ای تینکہ کافی جوڑ کریٹ، نیکہ ہم کریٹ۔ بھابھی، نا موڈ انتئے خراب ءِ؟ نی پریشان اس؟ نا، ہچ اف نور جان۔ نا بھابھی، ہیت اس نہ ہیت اس تو ضرور ارے۔ ای ہم ارغ کنیوہ، بے تو کنپرہ۔ ای ہندا اراٹی رہینگیوہ۔ بھابھی، ای نا چنکا ایڑ آ ماروٹ۔ انت ہیت اسے؟ کنے پا۔ ہچ اف نور جان، ہچ نہ۔ داسہ کنے یات بس۔ نے اگہ اماں شال ءِ تننگ ٹی اس تو گڑا نی انتئے ہلتویس تہ؟ ای انتئے ہلکوٹہ؟ مگہ کنتو گڑاسے نا کمی ءِ؟ ہر گڑا ارے کنتو۔ راست پاسہ بھابھی، نی انتکہ ہلکوسہ تہ؟ دا تو رزاق ایلم نا باید اسکہ کہ او نے کہ گڑاسے اسکہ۔ اماں کہ اس تہ، او اماں نے پائے کہ نی ہرف تہ، نے تو افک۔ بھابھی، ہرا ٹائم کہ بندغ نا برام مریک، اونا ذمہ داری اونا ارغ نا زی آ مریک۔ نی نوشاد ءِ ہر، کنا اخس خیال ءِ تخک۔ انت گڑاس کنا با آن پیش تنگے، او کنے سر کیک تہ۔ داسہ بھی کنکہ نو جوڑہ پچ ئنا ایسنے۔ ولے نی تینے تینٹ ڈھیلا کرینس۔ دا ارا والا کل نا ارغ ءِ تینا مٹ ئٹی کرینو۔ دا کل نے بے وقوف سمجھرہ۔ رہینگا سمرین نا ہیت۔ سمرین ءِ نے تو ہچو مہر اس افک۔ خالی نے پالش خلیک۔ بھابھی، اسہ ہیت اس پاو نے؟ پا۔ دا اراٹی کل نے تو داخہ ظلم کننگ ٹی ءِ۔ نی دا کل گڑاتے برداشت کننگ ٹی اس۔ نی تینا ایلم ءِ انتئے پاپیسہ؟ نی تینا ایلم ءِ پار کہ نی دافتے تو خوش افیس۔ جی، جی۔ نہ، نہ، دنو ہچو ہیت اس افک۔ ای مون ایتیوہ تہ انشاءاللہ۔ اوکے۔ اوکے جی، اللہ حافظ۔ اللہ حافظ۔ تو ای انت پاریٹہ؟ ناصرہ آپی۔ ناصرہ آپی نا میڈم۔ اوکے۔ او ہاں، اسہ پین ہیت اس۔ ناصرہ کنتو بھاز لمیٹڈ ہیت کیک۔ ٹو the point. پہہ مسس؟ اودے اسہ دونو بندغ ئسے نا ضرورت ءِ کہ اودے بنے۔ ٹھیک ءِ نا؟ پہہ مسس؟ ہراڑتو کہ او ریلیکس مننگ کیک۔ ظاہر ءُ ہیت اسے کہ ای مننگ کپر۔ او کنے خبر ءِ کہ اونا و مراد صاحب نا نیام ٹی دن واجبی ءُ تعلق اس ارے، انتئے کہ اوفتا نیام ٹی اسہ رشتہ اس ارے، او بس، داڑان علاوہ ہچ اف۔ او کنے خبر ءِ کہ او تنیا ءِ، بھاز تنیا ءِ۔ اودے اسہ دونو بندغ ئسے نا ضرورت ءِ کہ او ہراڑتو او ریلیکس مرے، او نے آن علاوہ دونو کس افک۔ نے تو ریلیکس مننگ کیک، تینا است ئنا ہیت اس پاننگ کیک۔ پہہ مسس نا کنا مطلب؟ اوکے، شاباش۔ اما، السلام علیکم۔ وعلیکم۔ اما نا چائے۔ اللہ بخت ئنا گودی کے۔ اما، ای شمیم بھابھی ءِ پہہ کیوہ، نی فکر اسل کپہ۔ نور جان، کنا مسڑ اسہ رزاق ہم آمخ اسے، چنائی او حرکت کیک، اودے پہہ کیوہ۔ اما، اولاد اخس کہ بھلن مرے او تینا لمہ باوہ نا مون ٹی چنائی مریک۔ تو داٹی رزاق ایلم انت غلط کرے؟ انتئے اودے حق اف تینا لمہ کہ او گڑاس ہتے؟ داٹی شمیم بھابھی انت ضرورت اسکہ غصہ کننگ نا؟ الے دا قصہ ءِ۔ ای تو دا قصہ ءِ الیوہ اماں، ولے شمیم بھابھی بھاز غصہ ٹی ءِ۔ اودے دے پہہ کے۔ ای اودے بھاز سرپد کننگ نا کوشش کرے، لیکن او پہہ مفک۔ اصل ٹی کل لمہ باوہ غاک چناتے اسہ وڑ سانبرہ بھلن کیرہ تہ، ولے شیف و بڑز وخت وخت اس مریک۔ اماں، شمیم بھابھی نا ہم قصور افک۔ اللہ اودے اسہ اولاد اس تسکہ تو اونا است نرم مسکہ، او پہہ مسکہ کہ لمہ اولاد نا انت حق اسے۔ کنا مسڑ، کنے اللہ نا لکھ وار شکر ءِ۔ کنے اللہ نیک صالح و اولاد تسنے۔ ملخڑ او ہم کنے جوانو ملا۔ نی ہم چاسہ، ای ہم چاوہ۔ شمیم ارے جوانو مسڑ اسے، اینو اسکا نن تو با دوئی خلتنے۔ ولے دا منہ دے ئنا ای خنوہ تہ کہ ہندن بے تب ءِ، پین وڑ ءِ۔ خیر کیک اللہ۔ اللہ کل ءِ جوان کیک۔ صحیح اماں، نی فکر کپہ، کل جوان مریرہ۔ اللہ ای اودے سمجھائفیوہ۔ اللہ نمے سلامت کے۔ کنا خیال پائے بھاز پریشان اس۔ جی؟ جی نا۔ تو گڑا انت مسئلہ سے نے؟ بھابھی، ہچو مسئلہ اس افک۔ داخسو خاصو مسئلہ اس اف۔ یا گڑاس نے گم مسنے؟ انت؟ انت مطلب ءِ نما؟ کنا ہچو گڑاس گم متنے۔ سمرین، کنا مطلب دادے کہ اینو پگہ مسنک تینا زندگی ءِ اخس انجوائے کننگ ٹی ءُ، اسہ نی اس کہ مچ آ دے کتاب خواننگ اٹ تینا کاٹم ءِ پرغنگس۔ I'm sorry بھابھی، ولے ہرا زندگی ءِ نم انجوائمنٹ پاننگ ٹی ارے، او مسنک تینا زندگی نا وخت ءِ برباد کننگ ٹی ءُ۔ سائمہ کنا بھاز جوانو فرینڈ اسے، ولے ننا اسٹ ایلو نا اراغا بننگ داخس مفک۔ سائمہ؟ جی ہو، ہمیزدے ہرانا اراغا ای گفٹ ءِ تننگ کہ ہناسٹ، کنا فرینڈ۔ اونا باوہ انت کاریم کیک؟ مل اونر اسے۔ پیسہ بھاز ارے کہ تتون، ولے اوفتا فیملی داخس ایڈوانس افک۔ او اٹ ایڑ ایلمو؟ ارا ایڑ او ارا ایلم۔ بھلا ایڑ ئنا تا برام مسنے۔ سائمہ او اونا بھلا ایلم نا برام داسہ ڈیسائیڈ مسنے۔ مننگ ٹی اسکہ، ولے ولے انت؟ بھابھی، داسہ سائمہ نا فون اسکہ۔ او پاننگ ٹی اسکہ کہ اوفتا مروکا بھابھی نا مما فوت کرینے۔ ہندا خاطران داسہ اوفتا برام پین شش تو ڈیلے مس۔ انت مطلب؟ مطلب دا کہ داسہ سائمہ نا برام سلیسک۔ مالو آ اونا فیملی راضی الو، بھاز پرابلم اسکہ۔ بھلا ایلم تو مشکل اٹ تینا فیملی ءِ راضی کرے تو داسہ the problem morning T. جوان۔ بھابھی، نمے معلوم ءِ، سائمہ نا چنکا ایلم بھاز جوانو سے، تینا ایڑ ئنا بھاز مدد ءِ کننگ ٹی ءِ۔ تو گڑا دا ہیت ءِ۔ اوفو، آخر ہرا وخت آ ختم مرو دا معاملہ؟ داسہ بایدے کہ یک طرفہ مرے۔ جی، جی۔ ای بیزار مسٹ دا ہڑدے نا رٹ کٹ آتیان۔ ای اینو اسہ فیصلہ اس کرینٹ۔ و اماں تون ہم ہیت کیوہ داسہ۔ اوکے۔ رزاق، رزاق، دا نی انت کننگ ٹی اس؟ دا کل ای دا وخت آ بھاز زیات پریشان اٹ۔ نہ فضول ہیت کننگ خواوہ و نہ بننگ خواوہ۔ نا مطلب ءِ کہ نی کنے؟ رزاق! یا خدا، ای امر کیو؟ ای دنو قدم اس ہرفنگ کن الیپروٹ، الیپروٹ۔ اللہ نے خوش کے رزاق جان۔ کنا مار ای اینو بھاز خوش اٹ۔ بایدے کہ انسان تینا فیصلہ غا ہندن مضبوط مرے۔ ای خواہسوٹہ تو ای زور زبردستی ہم تینا ہیت ءِ منفنگ کریٹہ، ولے نہ، ای دا خواہسٹ کہ نی تینا سوچ سمجھ it the فیصلہ ءِ کیس۔ ولے داخہ آسانی ٹی ای نمے خوش مننگ کن الیپروٹ۔ شمیم، تمیز اٹ ہیت کرک۔ دا نی انت پاننگ ٹی اس؟ داسہ نی کنے تمیز ہیل ایتسہ۔ شمیم، کنا مسڑ انت مسنے نے؟ خبردار، خبردار، اگر اینو کنتو پین چالاکی کننگ نا کوشش کریس۔ شمیم، نی گنوک مسنس انت؟ ہو، ہو، ای گنوک مسنٹ۔ نم کریرے کنے گنوک۔ اینو اسکا ای چپ اسٹ۔ دا ارا ءِ تینا ارا سمجھاٹہ۔ ولے اینو، اینو نا مون آن دا مہر و محبت نا نقاب ای مر کیوہ۔ کل ءِ پاوہ کہ نا اصلیت انت ءِ۔ شمیم، با ءِ تینا بند کر، ای پاوہ ہوش اٹ بندغ ہیت کیک۔ رضا، خل، خل کنے۔ بھائی جان، اماں، انت مس؟ خنارے، نم کل دا تماشا ءِ خنارے نا؟ داسہ اسہ منٹ اس ہم ای دا اراٹی تولپرہ۔ تولپرہ ای۔ شمیم، شمیم سلہ ای پاوہ۔ خبردار دا اراغان اسہ قدم اس ہم پیشن تخپیس، نہ تو۔ خبر اف۔ ننا دا خوش انگا ارا ءِ دنا نظر لگا۔ انت مس دا ارا ءِ؟ خناس تہ اماں، داخسو بھلو بادوئی، نم تو کل دادے گنگ سمجھاسرے۔ کل تینا کاٹم آ سوار کریسرے۔ دیچا۔ اماں بے عزت کرینے نا۔